آصف، تو چہ ساری انچو سالا کوئٹہ بوتی ہے، چوشیں موسم مطلب بوتا؟ جستا مکہ انگتا ساری برفباری بوتا، اس ٹائم با انو برفباری نیست، بارے کئی کون مردمانی اثرات رد کے کوئٹہ۔ تو بھئی سنگتاں، گپ چو اے وڑا، شما بلکہ مئے گوستگیں ویڈیوز چارتے ہیں کہ ما اورماڑہ پنچسری تو ٹور یا بوتگاں۔ اور زی بھئی منی ارادہ کہ میں میتگا رہی، پارٹی بھی درائنا پلان کتا کہ بیا روگیں یونیا۔ من چارے من میتگا نشتوں، خیر ای درائنا ٹکٹ کتگا تا من کرا دگہ آپشن نیست، پارٹی روگا اور ما اتکوں گو۔ دوشی تیوگی شپا اور بوتا اور صبحی ما بس آ چہ ایر اتکگ، بس اسٹاپ ہمے انتظار بوتن کہ ادے روچ در، انو روچ در اتکگ۔ کوئٹہ مرچی کجام موسم؟ ارے کجام سردی؟ کجام سردی؟ چہ کوٹ ما ڈائریکٹ گورا کتا ہو۔ آصف، تو چہ ساری انچو سالا کوئٹہ بوتی ہے، چوشیں موسم مطلب بوتا؟ جستا مکہ انگتا ساری برفباری بوتا، اس ٹائم با انو برفباری نیست، بارے کئی کون مردمانی اثرات رد کے کوئٹہ۔ تو انچوش اثرات مردمانی، ہاں؟ برفباری بوتے۔ اچھا، اے سنگت پارٹی شما گندے، اے باقی میں ثناء اللہ نور، آصف، چون دیتم نو لوگ ہیں تو کا قدوس تو ڈنا درا بو۔ اور مرچی بیگا ما دراگاں یونی واسطہ دیم پا سرگودا۔ فی الحال موسم ویڈیو شما بیچارے ما موسم انجوائے کرنا۔ ٹیم 11 بجے اور ناشتے ٹیم زانی گوستا اور اے غریبوں کا مبارک ہوٹل ہے، ماشاءاللہ، اے گوشاں۔ اور جامع مسجد روڈ ہے، مطلب ادھر جلا پلازہ، پلازہ سے ڈائریکٹ درا اے ہوٹل ہے۔ اے میں ناشتہ ایشی اتکگاں بھائی، چائے بس انتظار ہے، بلے چائے انتظار نہ کنا، فی الحال ایشاں ورا ترا دے چائے آ۔ بھائی، تو چائے ہر جاگہ ناما بگر نا، درستاں چہ وشتریں چاہ کہ استیں کوئٹہ ءِ، آ کہ کوئٹہ ءِ چاہ ایں، آ چاہ ترا ہچ جاگہ نہ ملی۔ اے بلکیں گواہی ءَ من نہ، بلکیں درائیں بچک دیاں اور اکثر تو جست کن۔ اے بھائی، ادا نشتگیں ادا تے پارٹی، اے پلازہ یا کو لاسٹ فلور، ہاں۔ میں پارٹی آ سکتے ہیں لاسٹ فلور۔ مازا کو لاسٹ گیا۔ سرگودا چو آخری، کوئٹہ چو آخری۔ فیصل آباد ما آخری لگتا ہوں۔ گپ چو اے وڑا ہے کہ سنگت پارٹی تیار بوگا ہیں، میں فی الحال دراگ ارادہ ہے۔ ما بسانی ٹکٹ کوتا 4 بجے ما درکاں۔ فی الحال خاصا چو بازار روگ نہ بودے گا، ما لتے چیز لوٹے بگو کنا انجوائمنٹ۔ بازار سامان وغیرہ زورا چیز نہ بوتا۔ قدوس بے گیا، جند نوکی کے؟ جادو۔ اے مراد جان ہے اور مراد جان ہم کیمرہ ہے، باقی ویو ہے، بیچارے ویو گوشگی نہیں، کجام موسم۔ من کوئٹہ اتکگوں چہ دو ساری، مطلب، اے وڑی موسم من نہ دیتا، کوئٹہ موسم نہ بوتا۔ باقی میں ادا پوٹو موٹو کشاں اور شما بھی شوٹاں بچارے۔ میموری ہے بھائی، میں در پوٹو کشے دائیں پوٹو میموری فل۔ چونکہ پارٹی دراگا ہے۔ اگر لہتیں ڈنا پارٹی آنی واسطہ ویٹنگ ءَ، آ مستری ویٹنگ ءَ آسر کنگ ءَ کہ ہسپی چمپلش پادا تو شتگاں۔ سنگت ادا اوشتاتگاں۔ پارٹی انو اور شنزگاں ہمیشہ ما دراگا ادا۔ پنجاب برو نا بھائی لازمی ہے۔ نا بچار، ہمیشہ بڑھ ضرورت ہے بھائی، ادھر نا نہیں، مستری چیز ہمیشہ۔ ہاں، موسم تمہاری موسم۔ اور پارٹی درا تیار ہیں، بس اتکا نشتگاں، سامان وغیرہ درا سیٹل کتگاں، بس ہمیں انتظار ہے کہ بس کدی رو۔ اور بس ات پر لازم چیزی بی بی۔ توم، توم۔ موسم ہمیشہ کم کم شنزگاں اور آہ سک جمریں۔ بے اندازہ اللہ ور رم بکن سفر، بس میں وشی بگوزی۔ دعا ہاں وتی گون بکنے کمیں گما۔ گڈ مارننگ فرام سرگودھا۔ زی چو کہ شما دیما کوئٹہ چہ دراتکاں اور کوئٹہ زی بھی سک ہور بوتگا اور پرن دوشی ما کوئٹہ رستگا تا شپا بھی ہور بوتگا اور دوشی تیوگیں راہا ہور بوتا۔ فی الحال ما رستگاں ادا سرگودھا توکا اور اے بس ڈرائیور are معلوم نہیں، مطلب من کوار ہوگیں راہ، مطلب بیکار لتے راہ و بند۔ فی الحال ہمیشہ بسا سوار انت کہ ہما جگہ میں ایر کا ہمودا اوشتن شمارا فی الحال پیش دارم۔ انچو خواری ء بعد راہ ما مچل اتاں درا۔ ما یک رکشہ گے، رکشہ سوار بوتا، رکشہ نیم راہ را دورے توکا، پدا دگہ رکشہ گے، دا انچو خواری ء بعد میں سر بوتا۔ اب کوئٹہ موسم وش ہے، دا باقی پنجاب دھند دیں کمو، دھند وغیرہ یہ چیز ہستے ہیں۔ باقی انو اور بھی رچگا ہیں انو۔ اور ما ادا سنگت پارٹیانی کرا ہوں۔ کسانی وہ لوگ امید شمارا دوست بو۔